السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، آج کی ویڈیو میں ہم آپ کو درود مستغاث شریف کے پڑھنے کے اور سننے کے فائدوں کے بارے میں بتائیں گے، تو آپ لوگ اس ویڈیو کو پورا ضرور دیکھیے گا، پورا ضرور سن کر جائیے گا۔ جیسے میں آپ لوگوں کو عمل کرنے کے لیے بتاؤں، اگر آپ لوگ ویسے ہی عمل کرو گے تو انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ کے فضل و کرم سے اور درود مستغاث کی برکت سے آپ کے گھر میں، کاروبار میں، روزی روٹی میں، کھیتی باڑی میں برکت ہوگی، اولاد نافرمان ہے فرما بردار بن جائے گی، اور اگر کوئی آپ یا مصیبت میں پھنسے ہیں تو آپ لوگ انشاءاللہ مصیبت سے بھی نکل جائیں گے۔ تو آپ لوگوں کو جیسے جیسے میں کرنے کے لیے بتاؤں عمل کو آپ لوگ ویسی کیجیے گا۔ چلیے دوستو، ویڈیو شروع کرتے ہیں اور جانتے ہیں درود مستغاث کے پڑھنے اور سننے کے فائدوں کے بارے میں۔ اگر کسی شخص کی اولاد نافرمان ہو تو اس درود مستغاث کو ایک مرتبہ پڑھیں یا سنیں 7 دن تک، ٹھیک ہے، 7 دن تک روزانہ آپ لوگ یہ عمل کریں، روزانہ 7 دن تک پڑھ لیں۔ اگر پڑھنا نہیں آتی ہے تو سن لیں، اور سننے کا وقت جو ہے آپ کی اولاد اگر گھر پر ہو تب سنا کریں، ٹھیک ہے، اور نہ ہو تو پڑھا کریں۔ آپ لوگ جتنی دفعہ سنیں گے، یعنی درود مستغاث کو 7 دن تک سنیں گے، تو آپ کی اولاد کے کانوں میں درود مستغاث کی آواز جائے گی۔ انشاءاللہ آپ کی اولاد فرما بردار سے، مطلب نافرمان سے فرما بردار بن جائے گی۔ آپ لوگوں کو یہ عمل کرنا ہے، اور ایک گلاس میں پانی لینے، روزانہ گلاس پر پانی پر دم کر کے آپ لوگ اپنی اولاد کو پلائیں۔ انشاءاللہ آپ کی فرما بردار اولاد بن جائے گی۔ آپ لوگ کتنی بھی نافرمان اولاد ہے آپ کی، انشاءاللہ وہ آپ کا کہنا ماننے کے لیے تیار ہو جائے گی، آپ جو بولو گے وہ کرنے کے لیے تیار ہو جائے گی۔ تو آپ لوگ یہ کام روزانہ کرا کریں، 7 دن تک یہ کام کر لیں، عمل کر لیں، انشاءاللہ آپ کو فائدہ ملے گا۔ کاروبار، دکان یا آفس کی جگہ پر بیٹھ کر اس درود مستغاث کو پڑھ لیں، پڑھنا نہیں آتی ہے تو سن لیں، آپ کا کاروبار بھی اچھا ہو جائے گا، اچھا چلنے لگے گا، دکان میں برکت ہوگی، روزی روٹی میں برکت ہوگی، کاروبار آپ کا بڑھتا چلا جائے گا، رکے ہوئے کام آپ کے بن جائیں گے۔ آپ لوگ یہ کام کر کے دیکھیں، اس سے فائدہ اٹھا کے دیکھیں۔ روزانہ آپ جب بھی آفس کھولیں، دکان کھولیں، کاروبار کریں، تب آپ لوگ یہ کام ضرور کریں، روزانہ درود مستغاث کو پڑھ لیا کریں۔ پڑھنا نہیں آتی ہے تو سن لیا کریں، پھر دعا کریں۔ انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں ہاتھ اٹھا کر آپ لوگ دعا مانگا کریں، حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کا وسیلہ دے کر آپ لوگ دعا مانگا کریں، انشاءاللہ دعا قبول ہو جائے گی اور آپ کا گھر بھی اچھا چلنے لگے گا۔ اگر کوئی شخص مصیبت میں ہے، دکھ تکلیف میں ہے، غم ہے، آپ لوگوں کے اوپر مصیبتوں کا پہاڑ ٹوٹ پڑا ہے، تو ان مصیبتوں کو دور کرنے کے لیے آپ لوگوں کو 7 دن تک روزانہ بعد نماز فجر مسجد یا گھر پر آ کر آپ لوگ بیٹھ کر روزانہ درود مستغاث شریف کو پڑھ لیا کریں۔ پڑھنا نہیں آتی ہے تو آپ لوگ ایک مرتبہ سن لیا کریں، روزانہ گھر پر یا آپ لوگ مسجد میں، دونوں جگہ پر آپ لوگ بیٹھ کے یہ عمل کر سکتے ہیں۔ آپ لوگ روزانہ جب تک اللہ تبارک و تعالیٰ نے آپ کی زندگی دنیا کے اندر لکھ دیے تب تک آپ لوگ یہ عمل کریے گا، انشاءاللہ آپ کے اوپر کوئی بھی مصیبت نہیں آئے گی، کوئی بھی آفت نہیں آئے گی، کوئی بھی پریشانی نہیں آئے گی۔ تو یہ کام آپ لوگ روزانہ ضرور کرا کریں۔ امید کروں گا آپ کو یہ ویڈیو پسند آئی ہوگی، اگر آ گئی ہو تو ویڈیو کو لائک کر دینا، چینل پہ پہلی بار آئے تو چینل کو ضرور سبسکرائب کر کے جانا، بیل آئیکن کو یعنی گھنٹی والا جو بٹن آتا ہے اس کو ضرور دبا دیں تاکہ آنے والی ہر ویڈیو سب سے پہلے آپ لوگوں کو ملتی رہے۔ چلیے دوستو، آپ کو ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، جب تک کہ یہ خدا حافظ، اور آپ لوگ درود مستغاث کو پورا ضرور سن کر جائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی زین النبیین بحبیبہ المصطفى ومن علی المؤمنین بنبیہ المجتبى۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ، الصلاة والسلام علی رسولہ محمد خیر الورى المسیر بہ من فوق العرش الى تحت الثرى
الحمد لله على ما مدى والحمد لله على ما بقى والصلاة والسلام على رسوله محمد خير الورى مدحتك يا رسول الله صلى الله على النبي الأمي أنت خيار الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله وارث الأنبياء رسول صاحب الوحي أحمد شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله رسول سيد الكونين والثقلين وإمام القبلتين شفيع الأمم في الدارين فتاح فاتح الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله النبي المصطفى رسول سراج العالمين محمود مقيب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله السيد المعلى رسول النبي الخافقين قاسم خير خلق الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أولى من عباد الله يفضلنا رسول النبي صاحب الدارين خادم طيب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله النبي المزكى رسول تاج الحرمين آمر الناهي ناجي قاهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله هدانا رسول جد الطيبين الحسن والحسين داعي مطهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله نبي مختار مقتدى إمام رسول مقتدى الأئمة المهديين هاد مبين الله
المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله هدانا رسول بهداية الله تعالى مهدي الأمة من الضلالة معتد مطيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله حبيبنا رسول مهدي الأمة محمد ورسول صفي حجة الله الحمد لله الذي زين النبيين بحبيبه المصطفى ومن على المؤمنين بنبيه المجتبى الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام على رسوله محمد خير الورى المسير به من فوق العرش إلى تحت الثرى الحمد لله على ما مدى والحمد لله على ما بقى والصلاة والسلام على رسوله محمد خير الورى مدحتك يا رسول الله صلى الله على النبي الأمي أنت خيار الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله وارث الأنبياء رسول صاحب الوحي أحمد شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله رسول سيد الكونين والثقلين وإمام القبلتين شفيع الأمم في الدارين فتاح فاتح الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله النبي المصطفى رسول سراج العالمين محمود مقيب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله السيد المعلى رسول النبي الخافقين قاسم خير خلق الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أولى من عباد الله يفضلنا رسول النبي صاحب الدارين خادم طيب الله
المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله النبي المزكى رسول تاج الحرمين آمر الناهي ناجي قاهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله هدانا رسول جد الطيبين الحسن والحسين داع مطهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله نبي مختار مقتدى إمام رسول مقتدى الأئمة المهديين هاد مبين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله هدانا رسول بهداية الله تعالى مهدي الأمة من الضلالة معتد مطيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله حبيبنا رسول مهدي الأمة محمد ورسول صفي حجة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله محمد أحمد حامد محمود محبوب محب الله ومحبنا رسول كريم الله مرضي حبيبنا رسول كريم مرتدى خليفة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله رسول على الدوام نبي طه ياسين قائم حامد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أميرنا رسول ونبي كريم محمد رسول الله اسمه أحمد ناصر كليم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله
المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله، معيننا رسول ودر نبي الياسين إمام أمين الله، المستغاث إلى حضرة الله تعالى، الصلاة والسلام عليك يا رسول الله، مصدقنا رسول وحبيب نبي مزمل بيان رسول الله، المستغاث إلى حضرة الله تعالى، الصلاة والسلام عليك يا رسول الله، شاهدنا شافعنا رسول ونبي مدثر صاحب القرآن، صاحب القرآن نور الله، المستغاث إلى حضرة الله تعالى، الصلاة والسلام عليك يا رسول الله، المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، يا رسول الله، الخلاص يا رسول الله، مذكرنا رسول معطر الروح مقهر الجسم بار جواد الله، المستغاث إلى حضرة الله تعالى، الصلاة والسلام عليك يا رسول الله، سلطان الأنبياء وبرهان الأصفياء، مفخرنا رسول صاحب الفرقان، صاحب الفرقان، علي مكي شكور الله، المستغاث إلى حضرة الله تعالى، الصلاة والسلام عليك يا رسول الله، إمام الأتقياء ناصرنا رسول صاحب الكوثر، مرب مدني منير الله، المستغاث إلى حضرة الله تعالى، الصلاة والسلام عليك يا رسول الله، المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله، سراج الأولياء ضياؤنا رسول صاحب الميزان، صاحب الميزان، أبقحي قريب الله، المستغاث إلى حضرة الله تعالى، الصلاة والسلام عليك يا رسول الله، برهان الأصفياء رسول صاحب البراق، سيد القوم عربي يتيم الله، المستغاث إلى حضرة الله تعالى، الصلاة والسلام عليك يا رسول الله، شفيعنا رسول مجزي مهدي قريشي شهيد الله، المستغاث إلى حضرة الله تعالى، الصلاة والسلام عليك يا رسول الله، المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله،
الشفاعۃ یا رسول اللہ، الخلاص یا رسول اللہ۔